باب قول الله وفي الرقاب والغارمين وفي سبيل الله۔ اے باب تہا صدقہ کنگ، مال اللہ رضا خاطر استعمال کنگ، کجا؟ آئی فی سبیل اللہ کجا و کجا آیا؟ چے و چیا؟ وفي الرقاب والغارمين وفي سبيل الله۔ یعنی انفاق حکم کہ رسید کہ برو بدیتے، گڑا اے جاگہ ہم آئی تہا ہستاں۔ یکے گردنانی آزاد کنگ و اے ہم ہما جاہیں کہ اودا انسان وتی زکات و صدقہ ءَ دات کن۔ و یکے کسے حج ءَ روگائیں، وسائل پورا نہ تو آرا ہم دات کنے۔ و سیدنا حسن بصری رحمہ اللہ آئی آیت تلاوت کت کہ انما الصدقات للفقراء والمساکین، تا آخر کہ مزنیں فہرستے ہما مردمانی ہیں کہ اودا اے صدقہ دیگ ءِ جاہ ہیں۔ فرمان کو چہ اے جاگہ کجام یک جاہے کہ تو وتی صدقہ ءَ را دات، اجزأت، تو وتی کار ءَ را کرت۔